السلام علیکم سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ سیزن والے مارکا جوانیں کوں جگارا تاں ݙے ݙیندو، کم از کم جوانیں دی خدمت ہی کیتی کرو۔ انہاں کوں جگاوݨ واسطے تاں ٹائم ہوندے پیا، لیکن انہاں دی خدمت واسطے ٹائم نہیں ہوندا۔ اساݙی ساری جماعت نگی والی تھی ڳئی، ماشاءاللہ رات دے 3 وڄے تائیں کم کرے، 2:30 وڄے تائیں کم کرے۔ سویلے the time table ٻیا ہوندے، ݙوپہرے دی خدمت کرݨ واسطے قہوے دا انتظام کیتا ویندے تاکہ کڑک کڑک قہوہ پیوے۔ ادرک والا، پودینے والا قہوہ بݨیا ویندے، نگی والے واسطے خاص۔ اے ݙیکھو ماشاءاللہ سارے جوان قہوہ پیندے ٻیٹھے ہن۔ قہوہ پیندے پئن جوان، ہر کوئی اپݨا اپݨا کاسا چائی ٻیٹھے، قہوہ پیسن۔ انہیں دی حیاتی دی خیر ہووے۔ ݙیکھو سارے مارکا ماشاءاللہ قہوہ ہتھ اپݨے جھلی ٻیٹھن، قہوہ پیندے ٻیٹھن، نگی نال بھڑدے ٻیٹھن۔ نگی باقی ہے، تھوڑی بچی پئی ہے۔ ماشاءاللہ، اللہ انہیں دی حیاتی رکھے۔ اے ݙیکھو، چاہے او ٻئے مست ہوندے، بھاویں اے ٻئے ہن۔